ابراہیم یل پیغمبر بنی بنیو رب کعبان کور نسکم دبن ابراہیم بناو خانے کعب آنس بناون میں کیا کروں دبن لاگ شروع یل کون لوگ تو شکون ونن کن بیڑ کنیا تل چھ تو اصلی کشیر نا یل کون لوگ آنس ون دبن ون چھ مس کن انی تکیاز تم دو آسن سیری ایویلیبل کیا چھ کنن ہن دیوار یو آس دی اگر تو گسیو حضرت ابو سید خدری رضی اللہ تعالی اگر کنش یون آسو پنس دسمبر ہا ہو تم سن مکان چھ ونکن تہ کنو بنائی تھی اگر ربن تا اس تھو عنایت صحت اور اگر تو فاطمہ زہرا سن مکان وچھو سچ کنو اور تم دا اس کمن ہن مکان بنا کنن ہن دی یوت اوے کر بو گزارش یوانا پان دبن یل می کن لاج ات خانے کعبس تعمیر کرنس مگر می چھ وئی ہور ہور کھسون می چھ وئی ونیو ہور ہور کھسنے خاطر کیا چھ چانس پیوان کرن دب تو چھ چھان کم تہ زانا نا کیا چھ پیوان کرن ات خوازس کرن کرن یل یم نبر درائی ایم ون پنس نیچیز دبنس بہتر چھ ویسنو کنجے کر سیون انو جمع کر یا ڈرام انو کا چیز انو یت پیٹ کھسیت خانے کعب تعمیر کرن یت یم نبر درائی نا اندر خانے کعب میں ایک پتھر کو اللہ نے زبان عطا کی یتیا مے ونین یم ونین نہ کین تو ونین تم چھ سری مین کو مے دپ یم چھ زٹھی یوان دبن ربن دس یت خانے کعبس منز اکس کانی لول ونیو یتو یت زبان عطا گئی نا اے ون ربس تم نے میانی خدایا میانی آسن موجود کیا چھ ضرورت خانے کعبس خواز کرنے مے کر تیس عنایت تھا تا مے پیٹ کھسا حضرت ابراہیم سر سے خانے کعبس روزا بہ خواز بدل ہم چھ مالی پتر نبر درامت الہمی آواز گئی رب سنگھ طرف ابراہیم ولیو واپس نا نا تیل نہ ون ہو تم ونو شاید پنہ موجود ولہ اگر کھین بہ دپان صرف اگر گھو بہری کم سے کم بہری ثواب ہیت گھو گھر میان خاطر نا پنہ خاطر ونو ونو کن کائنات نبی رحمت علیہ السلام برو وول پیغمبر ابراہیم ونان یل اس ون واپس یو آئی دنوائی مال پتر واپس میو ہاو نا چی ہو کن گس ات پہ سوار یتھے بہ سوار گوس نا یوتا ہور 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 چھ کھسن آسن اتنا یہ پتھر بڑھتی جا رہی تھی ونیو کن چھا زودار کن بے جان اگر سمجھ یو تیل ترہو بہ اصل کات سمجھ یہ تیچا بنا آج دبا یوں گے کانی ہن پی برن ہن پی دبا ناز وش اک تی کیا ونا وانن چھ دبا یوں گے برم جہن پی بے ونا بوئن ہن پی ونا ونا اچھا بسن کانی ہن پی بوئن ہن پی آج ختم کرید اگر چھ بڑی سبحان اللہ وینے گوانا یت کن پہ سوار گو ابراہیم علیہ السلام یمو کر تمام مینو بزرگو مینو جوانو ات خانے کعبس لوگ تعمیر کرن مگر اسماعیل ونن علیہ السلام یت پا انسان چھنا تو چھن کھوور چھان اور یور پھیرا امس چھ پیوان کری بدلاونی ڈرم بدلاوی یا کان ڈوخ بدلاون مگر ابراہیم اسماعیل ونا میں اپنی آنکھوں سے دیکھ رہا تھا کن پکان اور یور اگر دچن اس نیرن تو دائیں اگر کھور اس نیرن تو بائیں اگر اور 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 یوس یون یون تو پیچھے آگے آنس پت دبن یس پاک پا انسان چو قدم تراون یہ تھائی پانٹوس یہ کن قدم قدم تراون بکر عرض کائنات اگر ربن فرمو دبن تمام کن نیمو میانو یارو نبر کڑی مگر آگئی کنچ مکان ابراہیم یت استان تہ لوگ شیشو گمز تہ لوگ بیٚیہِ تھو خانے کعب کس دروازس نزدیک